بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. خوشكو برایت خودم باور صلافت خود الهوا بن. امام بخاری و مسلم هر دوش پیغمبری صلاف لبن حدیثه که ود گوهزن تیدا پیغمبر صلاف لبن بحثوان تایبتمندی و خصائصاتیتن یدکو خود داینوی و نداین پیغمبرت بریوی. یکیش وان تایبتمندیت هنه اویا پیغمبر صلاف لبن اد بجت بعثت بجوامع الكلم و معنى في اویا اد بجتن خود از بپیوت کومکر هنارتیما و رمانا في حدیثه وکی زانای نافدار امام زهریت بجتن او کارت گلک یدکو اد کتابت برده هاتین خدای مزن بوید کارکی یان دوادا کوم کرینه. معنای کش تایبتمندیت کو خدای مزن داینه پیغمبر خوی دیماهی صلاف لبن وی هندک گوتن ید گوتین اب هجمارا پیوت خواه ادکیم و کرتن بلت معنا و رامانت خدا او ادگلک و بوشن و او تشتت کتابت برید اب هندک پیو و رستایت دریج ادهاتن اشکرا کرن اج احکام و حکمتا اد کتابا پیغمبر دیماهی دا و دوان گوتنا دا ید کل سراسمانوی گریاین اب هندک پیو و رستایت کرد ید هاتینا راگهاندن تشتی بویا اگر هندک و صحابیتوی بشن اب صاناهی وان گوتنا اجبر بکن و به تمامی بو جیلت پشتی خو وگرن و پشتی چاخت نویسینه اتنف امت دا دست بکری او اب عربیت بجن عصر التدوین گلک زانایا برگریان کریه که هر ایکل دیف زانین و تیگهشتنا خو هندکش وان حدیثا کن بکد او توانب سندت خو روایت کرین و ده هندک کتاب و ناملکیت تایبت دا البردست خواندوا بدانن دا مفاجبتا ورگرتن و پشتی وان هندک زانایت دی هاتینا و او حدیث شروع کرینه و گلک احکام جه در خستینه و البردست داناینا و ایکش نافدارترین وان کومت حدیثا او کومه یا زانای حدیث یمازن امام ابن صلاح شهرزوری البناوی الاحادیث الکلیه داناین کش 26 حدیثا پیکت هات یتوی دیتین کو اف دینه و اسلامه الدور ادزفرت پاشی پشتیوی زانای مازن امام نووی هات و هندک حدیث دی الوان حدیثا زیده کرن حتی هجماروان گهشتیه 42 حدیثا و اف کومب ناو الاربعین النوویه یعنی چل حدیثت امام نووی نافدار بود ناف امت دا بلاف بود و مفایه که گلک مازن جهات ورگتن پشتیوی زانای نافدار ابن رجب هات و 8 حدیث دیجی لزیده کرن هجماروان حدیثا گهشت پنجیا پاشی هروی بخو اف حدیثا هر پنجیا شروع کرن اد کتابه که دال بالناف جامع العلوم والحكم في شرح 50 حديثا من جوامع الكلم اف کتابه نجی اتناف امت دا طلاف بو و مفایکی زیده جهات ورگرتن و گلک کسا کرد کرو هندکا شرح السردانان و تعلیقات لزیده کرن و حاشیه ما ابفردید که اوان هر 5 حدیثت هنه ید که تینه هجمارتنش جوامع الكلم اجوه کتابه هنه ام ورگرین و هر جار حدیثه که جبوها و پیشکش بکین پشتی که کردی و بکرتی شروع بکین دا مفاجبت ورگرتن. الحديث الأول عن أمير المؤمنين أبي حفص عمر بن الخطاب رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته لدنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. رواه إمام المحدثين أبو عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردزبة البخاري، وأبو الحسين مسلم بن الحجاج بن مسلم القشيري النيسابوري رضي الله عنهما في صحيحيهما اللذين هما أصح الكتب المصنفة. عمر كره خطابي خود جرازيبة
جيتت وجهستن بيجتن من جهل پیغمبري وصلاف لبن ادقوت هما كارب انيتانا وهما هر مروفكي او انيت بويهايا يا ويكيريا دليخو وجهاجي مشخت بوناوي بو خودي و پیغمبري وي بتن او مشخت بوناوي بو خودي و پیغمبري ويا وهاجي مشخت بوناوي بو دنیای که به داب گهته یا نجینکه که داماره بکتن اوی مشخت بوناوی بوی تشتیه یا اوش بر مشخت بوی اوی حدیثه هنه هر دو امامت مازن بخاری مسلم ودگو هزن اف حدیثه ای که جوان حدیثانه یت دین الدور دزفرت حتیش امام شافعیت ایتا وگوستن اد بیجتن اف حدیثه سی ایکا زانینه و او هفته درگهت فقهی ودگرتن هر وصش امام احمد ایتا وگوستن اد بیجتن بناخیت اسلام السر سی حدیثانه ایک جوان حدیثه اوه یعنی که ما خواندی و شروع بکری و پیغمبر صلی الله علیه و دمت بیجتن هما کارب انیتانه انما الاعمال بالنیاتی معنوی اوه هر کارکش لای مرووی وقت ایتا کرن حتی کارک درست بتن ادویت انیتا خدانی پی یاد درست بت وی بو خوده او کار کر بتن لوات دیف دا پیغمبری صلی الله علیه و گوت و هما هر مرووکی او انیت بوی هیا یاوی کریا دلخو يعني كان انيتاوي كريا دلخو شكرناوي كاري چيا الديفو انيته خود خيره دته واگر انيتك باشوي هبتن خود خيره دته واگر انيتك خراب وي هبتن خود چ خيره نادته بلكي دبوي گناه بت اجوه اتزانين کو حكم السر هر كاركي كان يباشا يعني خرابه السروي انيته رات وسط یا خدانی پشت کرنا وی کاری را هی و انیت او مقصد و ارمان جا یا مرووی بکرنا کاری هی یا کد کفت دلیوی دم او پیراد بتن کان او ده وی کاری بو خوده کت یان اویش بلی خوده یان دگل خوده ارمان جا کدی تره به هیا و به انیته یا کار جک جدات اینا کرن یعنی کار جدات من انیته و اخلاص مرووی پیت ایتا زانین اجبرهند زانایت امته يتبشيه خمك مظن اش انيت خار حتىش عبد الله كور مبارك يتفقهستن دبيجتن بلكي كارك بچيك هبتن انيت وي مظن بكات يعني كارك كتصح كيسر ودبيجي وجلك بچيكا بس چونك انيتك مظنت تشرهي او كار اد ليك خود مظنت بتو خيروي مظن بد وبلكي كارك ديتري هبتن يمظن بتن انيت وي بچيك بكات يعني انيت كارك مظن البرچوف بله چونکه نیتک خرابات پشت راهی او کار ده بچیک بتن یحیای کره ابو کثیر بیجتن هین خفیری انیت بکن چونکه انیتش کاری بزحمت را یعنی بری مروف خفیری کاری بکد کو کاری که درست بد بت خفیری انیت بکد کو انیتک صافی بتن و بو خوده بتن و اف چندها گلک بزحمت راش کاری بخو پیغمبر صلی الله علیه و گوتنه که خدا نمونه کت اینتن یعنی به گوتنه داوامل دسته که و هوا خواندی و کرتی شروع وکری نمونه کتینه تنجی آشکارات بتن کانی چو انیت کارتی کرنه سر کاری بخو ادکتن او انیت جی مشخت بونه یا عربیت بجنه هجرت و مشخت بوند بناخه خدا او مروف جی خوب هیلتن اوی جی کفر السر زال بوی بچتن قصدا جهه که دیتری بکتن یه اسلام لی دست حالات بو هنده دا بشتن سربستی پرستان خود و عبادتی بکتن وکی صحابیه کلی دمجوه وارد خل مکه هیلاین و برب مدینه و چوینو مشخت بوین پیغمبر صلی الله علیه و آشکارات کردن که اف مشخت بونه هر چندل برچاف ایکش کارکجی بله او الدیف آرمان جو مقصد خدا نیت ایتا گوهرتن ایک کاره بله بتا دو یعنی دو آرمان جهتنا جه اینان هچی جه خو هیلا بتن و بو خوده و پیغمبر راضی بوناوی و جبر ویانا پیغمبری صلی الله علیه و مشخت ببتن دا دین خود الویری بسر بخت و بشتن خفیر اسلام بکت و درستی عبادت خود بکت هجی مشخت بون اجبر و نیته و آرمان جه کربتن اوی مشخت بون اوی بو خود و پیغمبریه یعنی آرمان جاوی ده بوی بجه ایتن و خود خیراوی ده تمامی دته هجی مشخت بون اوی اجبر هنده بتن دا دنیای که بگهته یعنی دا گهت جنکک بگهتوی او ماره بکتن اوی مشخت بون اوی بود وی تشتیه اوش بر مشخت بوی یکی بازرگانه اوی چوی دا دنیا بگهته اوی چوی دا بازرگانی یکی بکتن یه دوی اویش برژنکه که چوی اوجی دا خواست کره
داجنه که بگهته کسشوان بو خود مشختر نبویه لو چه خیر ناگهتوان و هر کاری که دیه هبتن دوی معنای دایا که مشخت بونه خودل دیف نیتا خدا نیده داته امام بخاری و مسلمش پیغمبر اسلاف لبن ود گوهزن که جاره که بسیارش پیغمبر اسلاف لبن ها تکرن دور شری مروفه که هی شرید کتن بو هنده دا ریمتی یعنی بو ریمتی دا حکمت حتوی کتن یکی دیده کتن بو زیرکی دا بجنه وی زیرکه یکی دیش بر تخم پرسی و تعصبه کیش جوان ترکا خوده دایا پیغمبر اسلاف لبن برسه ودا گود من قاتل لتكون كلمة الله هي العليا فهو في سبيل الله هجی شریبی کتن دا پی و خوده یا سرکفتی بتن و یا بلند بتن او ترکا خوده دا یعنی الدیف انیته و او کسی کار باش که تو انیتاوی نبو خوده بتن کاروی ده بتا ریمتی و ریاء و هندی که ریمتی شرکه و شرک کار مروفی پیچت کتن اگر چندی مزنجی بتن مسلمش پیغمبر اسلاف لبن ود گوهزتن اد بیجتن قال الله تبارك وتعالى انا اغنى الشركاء عن الشرك من عمل عملا اشرك فيه معي غيري تركته وشركه يعني خدای مزن اد بیجت و بحدیثك قدسیه از اجهمی شریکا به منترم شریکاتیه هچه کارکی بکتن ایکدی تیدا بکت شریک بو من از دوی و شرکاوی هیلم بله اگر مروف کارکی باش بو خود بتنه بکتن پاشی آرمان جکادجی بویشوی کاری چه ببتن ریمتی تیدا نبت و کیوی بو خود علمی نیشه خلکی بدد و حز بکتن پارجی بگهنه اف کارهنه درسته و کاروی پیچ نابتن یان کاری که باش بکتن بو خوده بتن نبو چتشته دیتره باشی خلک مدحتوی بکتن و کیفوی بوام مدح بتن اوجی نشریمتیه و نشرکیه و خود خیراوی باطلنا کتن سراوی چنده شجیل دوماهی بجین هندی که انیتجی جهوی دله یعنی انیت بدلیت تا اینان و واجبنی نمرفت چه کارو کریارا دا چه عبادت دا انیت ازمانی بجتن یا مهم اوه مروف انیت خو اتدل خدا حاضر کتن هیویا مش خدای مزنوه او ما بکتشوان یت انیتتوان اتراستو درست